جو بھی سلامت اللہ یا مولا نے رنگ پاک خاطر سکون اطمینان اور مولا دی ڈیوٹی سے مولا دے ذکر جنہوں نے حاضر رکھنے مانگتا ہر ویلے مولا حسین کی ڈیوٹی شامل کرتا اللہم صلی اللہ نے فرمایا مینوں نماز دی حالت حکم خدا آیا اے محمد اج ساری دنیا نو دس دے شک نہ ہووے دنیا نو شک نہ ہووے دنیا نو میں کھولیا اج راز حسین جی حسین جی ناراض ہوئے ہندی نہیں نماز حضور پاک نے فرمایا میں خدا دا چین ہاں اے میرے